ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنكل إير ميديا كميتم سيو نلو محموس عسر تحاد تحساس بلكو بكالايت حست مدبات قريب لكو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تقاطعتي بتي قدام وين ريا قداس زعبا مس انفلم امباسادر ايرترا ابا اديس ابا ايثيوبيا امباسادر بينيام بره نعبدان سرعت بلصقنان نسعبتون تملكت أجداسي ملقتي أبجد تويتر لومسفيرو يركبالو أمباسادر بينيام بره أبز حجوان زتفلاليو أنقا حتينا بهالتي نسعبتم كحلمون نحلمهم نمتكباركا حادقنيا من كسقاس كايدو سبكت يكايديوم إذا زقبر كم زعينت حادقنيا من كسقاس بواقع هزبتاتن هاقراتن انتداقينو حادقنيا سعبينات كم دلو نيشارتراتن متكلاتن ودب حبرات هاقرات زجهس ونسلزقنا إزقداي حادقنيا سعبينات كم زلو كردو يقبا كبليو بخمز عينت من قدي نفس بسلطان سرعات بلتقنان سعبتون ملغتات عليفو زركب زلو أمباسادر بينيام بره أبزقنيات بترقاقام اوان نتب وغن سرعات بلتقنا زقبر زلو عبدان بحرن أفدق بحرن نودب عسب النابلكا تاريخ إيرتران لالاونت إيرتران نمغاس زقبر زلو فتنتات بترقاقام اوان ملاشين قبر ملسن النهابيو زركب زلو ازلومي هيبو زركب زلو كم زعينت ملغتاتن قبر ملسن نسو سلطان سرعات بلتقنان سعبتمن حلمقا نمتكبار زقبر حادقنيا منكسقاس حادقنيا قبر ملسن سعبيناتن كم زلو ازوم صبات كفولت يقبا كبليو ابكر سادي ساباب مخان اتلقع من ملقع من اسمعوهم دركب كبرات تقاطعتي نابتي كالاي نوريا قداس زعبا نسجر سرعت بلتقنا اب كتما اديس ابان كالوت كفالات كل الأورمون انصارو نايت قامو سلف النعبن ابز زحلف كنيات دحر ملعلو حيال نايت قامو سلفي بجمله كيكاد مسغا ابز تفلالي كبابيتات ناي كل الأورمو بفلايكا اوشت كتما اديس ابا غفانا كايده يركب كمزلو كابتا كتما زتفلالي فيديوتاتن سلطاتن الناس زرغه يركبالو عشان مرحي إثيوبيا أبي حمدون سب سلطاناتون أب كل الأورمو تلاعلو زركب جلو حادقين يحزباو نعبي نابكال مدرخات يسجاجر كم جلو أكلات تاناي تهجرن سراويت ناي تهجرن بوليسن أب زل على تدنجا مختصنحو حجقا أب كتما ديسابان كالوت كفالات كل الأورمو نتن عبي كل علي خليهم زبهالو تلو تبات بوليتيكينياتات كمون منسيات بجملة تحفظو نابزت فلالي أبيات ماسرتن مخازينون يأتو كم جلوهم مراقبيتات إثيوبيا لومي زينان تلتاباتن حيزم اناوتو زركب زلو ابز زحلف معلتات كم تعذبنايو ابز تفلالي كبابيتات ناي كل الأورمو داون ابي داون سرعات بلصقنا زبن حيال ناي تقامو سلفي كايدن كلو باشعه دوتر سبات كا تساتاف نيرو بزي كازون ابز زحلف قدم حدورحي تمهارو يونيفرسيتي ابز تفلالي كللات ناي أورمو انصار سرعات بلصقنا حيال نعبي اكايدو منبارم جذكر كوينو إذا قام دزقبر زلو زتفلالي مكلقال أنتار سرعت بلتقنان عشان مرحنا يتهاجر نابكالوت كفالاتن كتماتاتن إثيوبيا لحمو سلطانو كي يختمن كي بكعن سقاتات لزحادريو ناكالات توتون بوليسون سراويتون كم زعينت ممرحيتات مهاب أبلع الهزبي حافظان زتفلالي جاملاو ماسرتي إنا تفتسمه يركب كم زلو مراقبيتات نايتهاجر بخن زعينت منقدي زينان تلتاباتن حيزن ناوتا زركبا زلوا سرعات بلتقنا سعادات عربوتو انا تقالاتف يركبالو ابتا قراقات يمو زركب زلو محبر قطواون بوليتيكاون كنتات نزبي إثيوبيا تسفاو ريزو ابلع العشاد مرحن منقسنا يتهاجرن زنبرم امنت ملو بملو تفي زركب اب 4 كيلو زلا هواهو ازي اواتاري كم زخنون مزو قداي قربت زلو موغنات حبريتاتات نازرقحو يركبلو أبي أحمد أبلعليو بزتفلاليو أزت سراويت مفنقل منغست كيكايد حزبي نت مفنقل منغست تجنبيرو سلطانو كيحترو سقاتات لزلويو أبلعل منسياتن حزبن كم زعين التقوارات يفتن كم زلو نمراقبيتات نايت هاجر أزار راب زعوان أرستاتن كوينو نمحبراو مراقبيتات يعلق لغوه زركب زلو قدايو بتو ساقابي إثيوبيا واغان دادي نابزل على درجاتات معبايو حزب نايت هاجر أبقو ساتيو يركبالو كمزا فيديو نكتاتلون نعزبون زلنا
ኣብ ዝተፈላለዩ ከተማታት ናይ ኢትዮጵያ ዋጋ ነዳዲ ናብ ዝለዓለ ደረጃ ዓሪጉ ህዝቢ ብስእነት ነዳድን መጓዓዝያን ተሳቂዩ ብከምዚ ዓይነት መንገዲ ሪጋ ክስርዕ ኢና ንከታተል ዘለና ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ናብ ስልጣን ክመጽእ እንከሎ ዋጋ ነዳዲ 17 ብር ዝነበረ ኣብዚ ሕጂ እዋን ላዕሊ 250 ብር በጽሒ ይርከብ ኣሎ እዚ ኸማን ኣብ ጸሊም ዕዳጋ እንተዘይኮይኑ ኣብ ካልእ ዕዳጋታት ክርከብ ከም ዘይክእል እዮም ካብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ምንጭታት ነዚ ጉዳይ ዝምልከት ሓበሬታታት እናዘርግሑ ዝርከብ ዘለው ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ካብ ስልጣኑ ከይወርድ ዝገብሮ ዘሎ ዝተፈላለዩ ቃልስን ፈንጠርጠርን ኣብ መወዳእቱ ብስዕረቱ ከም ዝድምደም ጥርጣረታት ዝበሃል የለን ህዝብ እንተተላዒሉ ንህዝቢ ደው ክተብሎ ስለዘይከኣል እዚ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ብፍሉይ ሎምን ትማልን ዝግበር ዘሎ ሓያል ዝኾነ ግፋ ስርዓት ብልጽግና ካብ ዘለዎ ፍርሕን ሻቅሎትን ዝነቐለዩ ኣብ ኣዲስ ኣበባ ትርከቡ ኤርትራውያን ልዕሊ ዝኾነ ካልእዋን ጥንቃቐታትኩም ክትሕይሉውን በዛ ኣጋጣሚ ፃውዒታትናን መልእኽትናን ክንሕልፍ እንደሊ ዓቢዱን ተጨሊሉን ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ካብ ቀንዲ ውሽጣዊ ጉዳያትን ምህዳም ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ከካይደ ዝብል ዘሎ ምትንኻፍ ከይኣፍሎ ካብ ውሽጡ ህዝቢ ዝመውጦ ዘሎ ከምዚ ዓይነት ተቃውሞታት ምጽዋሩ ስለ ዝሰኣነዩ ኣብቲ ህዝቢ ጸጥታት ንምፍጣር ከምዚ ዓይነት ሓፈሳን ጃምላዊ ማሰርትን ዘካይድ ዘሎ ከም በዓል ጀዋሃር መሓመድ ለማ መገርሳ ካልኦት ጸለውቲ ተወለድቲ ናይ ክልል ኣምሓራ ነዚ ኣብ ከተማ ኣዲስ ኣበባን ካልኦት ክፋላት ክልል ኦሮሞ ዝግበር ዘሎ ጃምላዊ ሓፈሳ እናኾነንዎ ይርከብ ኣለው ስርዓት ብልጽግና ሰዓታት ዕርበቱ ብቁልጡፍ ይኸይድ ኣሎ ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰግር ኣብዚ ዝሓለፈ መዓልትታት ናብ ከተማ ኣስመራ ብምቕናዕ ምስ ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ካልኦት ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ኣገዳሲ ርክባት ዘካየደ ፍሉይ ልኡኽ ቻይና ናብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ሎሚ ናብ ኣዲስ ኣበባ ብምቕናዕ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ርክባት ከም ዘካየደ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣብ ወግዓዊ መርበብ ሓበሬታታት ዘርጊሑ ይርከብ ኣሎ ድሕሪ እዚ ሓበሬታታት ምዝርግሑ መራኸቢታት ስርዓት ብልጽግናን ኮራክሮምን ኣኽላባቶምን ልኡኽ ቻይና ኣብ ኣስመራ ምስ ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቅን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ርክባት ዘካየደ ናብ ኣዲስ ኣበባ ዘቕንዓሉ ቀንዲ ምኽንያት ነቲ ኣብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ኣዋጣሪ ኩነታት ንምሽምጋልን ኢትዮጵያ ቅሪባቶ ትርከብ ዘላ ሕቶ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ቻይና ክትሽምገል ድሌታት ስለ ዘለዋ ብከምዚ ዓይነት መንገዲ ምንቅስቃሳት ተካይድ ዘላ ዝብል ኣጉል ዝኾነ ሓበሬታታት ክዘርግሑ ንዕዘብ ኣለና ኣብዚ ሕጂ እዋን ናይ ስርዓት ብልጽግና መራኸቢታትን ኮራክሮምን ኣኽላባቶምን ፈቐራታት ንባሕርን ኣፍ ደገ ባሕርን ኣቋሪፆም ኢትዮጵያ ብስዑድ ዓረብ ዶ ኬንያ ዶ ሕጂ ኸ ብቻይና ቢላ ምስ ኤርትራ ትዘራርብ ኣላ ንባሕርን ኣፍ ደገ ባሕርን ዝግበር ዘሎ ምንቅስቃስ ኢትዮጵያ ግድን ክትረኽባ እናተባህለ እዩ ንህዝቦም ንምድንጋር ኣብ ከምዚ ዓይነት ሕሱር ፕሮፓጋንዳ ተጸሚዶም ዝርከቡ ዘለው ፍሉይ ልኡኽ ቻይና ናብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ኣብ ከተማ ኣስመራ ናይ ስራሕ ምብጻሕ ኣካይዱ ናብ ኣዲስ ኣበባ ከቕንዕ ግድን እዩ ምስ ሰበስልጣን መንግስቲ ኢትዮጵያ ተዘራረበውን ባህርያዊ እዩ ናይ ስርዓት ብልጽግና ሰበስልጣንን መራኸቢታትን ግን ንዝፍጠር ዝተፈላለዩ ኣጋጣሚታት ምስ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ኣታሒዝካ ከምኡውን ንሽምግልና ጉዳይ ኣታሒዝካዮም ኣብ ከምዚ ዓይነት ፕሮፓጋንዳ ተጸሚዶም ዝርከብ ዘለው ሓደ ነገር ንጹር ክኸውን ዘሎ መንግስቲ ኤርትራ ብመንገዲ ቻይና ትኹን ካልእ ሃገር ምስ ስርዓት ብልጽግና ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ኣብዛ ፀሓይ ዘካይዶ ርክብ ኮነ ዘረርባት የለን ምክንያቱ ምስ ስርዓት ብልጽግናን ዕሸል መራሒ ናይዚ ሃገር ዘዘራርብ ኮነ ዘራኽብ ጉዳይ ስለ ዘይብልና እዚ ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ፕሮፓጋንዳ ንህዝብታት ኢትዮጵያ ካብ ምድንጋር ሓሊፉ ካልእ ክወልዶ ዝኽእል ዝኾነ ይኹን ፍረ የለን ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎማ ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን ሰለስተ ዜናን ሓበሬታን እዚ ክትከታተሉ ዝፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኹም ሸደቅሬ ፈንቅል ኤሪ ሜድያ